دوستو هاڻي توهان کي جيڪا خاني ڇهين جو حوالو ڏيون ٿا پيا ته ڇهيون خانو ڪهڙي ڪهڙي شين سان جيڪا آهي اهو ان جي منسوبات آهي. ڪوئي به ماڻهو جيڪا آهي بيمار آهي ته انهي اهو انهي بيماري مان بچندو يا نه بچندو. مرض انهي جو جيڪو آهي بدني آ جسماني مرض آهي يا ڪو ٻاهريون مرض آهي. نوڪر جو، غلام جو، شاگرد جو حال احوال، گم ٿيل ۽ چوري ۽ اسرار، حسد، مال خراب ٿي ويو آهي يا نه، جراحي بدن جي، ڀڄي ويل آدمي ۽ چوپايو مال منسوب چيريل، چيريل مال انهي کي چئبو آهي جيڪو حلال مال هجي، کر چيريل، حرام ڪاري جو، چور مال ڪٿي لڪايو آهي، ڪسب ڪم ڪار، خواري، بدنامي، زير دستن جو حال، تر جو نشان ڪٿي ڪٿي آهي وغيره جيڪي آهن اهي خاني ڇهين ۾ جيڪا آهي ان جي منسوبات آهي ۽ انهي مان جيڪا اهو حال احوال ورتو ويندو آهي.